الو. Здравствуйте. سلام علیکم. А можно вот мне высказать, как бы сказать, свое мнение? Да, Я живу в городе Москва. пожалуйста. У нас очень много, мы работаем очень много людей из Таджикистана. Мгм. Вот у вас в прямом эфире говорят, что там все хорошо, все замечательно. А почему тогда, если все хорошо, все замечательно в стране, такое большое количество людей убегает к нам в Россию, в нашу страну? Правильно. Почему такие дорогие продукты, например? Почему даже нет детских садов? Почему люди звонят и говорят, что все замечательно? Зачем такое вранье? Зачем так врать? Это же неправда. Потому что если бы все было замечательно и хорошо в стране, то никто бы оттуда не бежал. Такими вот темпами, если все будут оттуда бежать, с семьями уезжают, приезжают и живут в России, таким образом скоро вся эта страна, хорошая, мусульманская, замечательная, она просто развалится. Да. Я считаю, что людей, которые хорошие, понимают, что они живут в такой вот бедной, несчастной стране, если бы, например, сделали бы какой-нибудь переворот, и вот этого монстра, который сидит там во главе и уничтожает просто всю справедливость этой страны, его просто нужно свергнуть оттуда. Просто нужно народу объединиться и сделать переворот, как было в советской, вот, перед советской властью. Революция была в 1917-17 году. Потому что ничего хорошего нет. Зачем люди, вот все, кто звонят, оставляют комментарии, зачем вы врете, люди, что у вас там что-то хорошо? Ничего у вас там хорошего нет. Было бы все замечательно, никто бы сюда не приезжал, и никто бы здесь не жил. Бежите оттуда семьями. Зачем врать? Правильно. Спасибо вам большое. Спасибо вам. спасибо. Вот правильно. ببینید دوستای عزیز اگر شاید کدام هموطنم که باشه که کدام روز زبانم که باشه هر ملتی که نباشه یعنی بهترین приложение در بین گذاشت که اگر ما دعوا داریم که اون все хорошо همه چی نرماله همه چی هست شرایط خوب است از یک طبقه آموزگار چقدر فرار میکنه از یک طبقه یعنی که او در حال متخصص جای کار داره از یک طبقه کارگری تیپ کارگری تندرستی چقدر فرار میکنه از یک ببین کگبشنیک امدشنیک وقتی تمام میکنه پنسه امرو آرزوی شناسنامه روسی را میکنه که ما چه دلایل داریم فکر داریم که کارگرای امنیت چقدر از وطن میخوان فرار کنن شناسنامه روسی گیرن پنسه خوبتر بگیرن اگر все хорошо تاجیکستان у нас все хорошо все нормально رهبری کشور پیشوا داریم همه چی 100% اوکی است پس فرار اینقدر مردم برای چی است یعنی که بسیار تیمای خوب بسیار تیمای عالی جناب که این نفر در اینجا گذاشت که وقتی ما میگیم همه چی نرمالیه همین از سال 2004 اومدم مهاجرت میگه در روسیه زاتو من شناسنامه روزی روسی گرفتم فخر میکنه لیکن все нормально все хорошо همه چی اوکی است چیکار میکنی در روسیه از سال 2004 اومده اینجا بجا شده است چیکار میکنی فخر از همون شناسنامه روسی داری تو وطن تو ما را کسی میگه من تا حال شناسنامه تاجیکی دارم تا حال من شهروند تاجیکستانم ما را کسی که فروخته شده میگه خودتون فروخته شده شما اومدین نیواز کردین خودتون خب من در گفته‌های همین زن یک نوار دیگه است ببینیم یک جا زوکش بلند مهاجران از تاجیکستان و ازبکستان در ساختمان لخته سنتر کار میکنند. میگویند که برای خوراک نصف روزی به بیرون برآمدند و این حادثه روی داد. دلیل مقامات روسیه برای سنجش مهاجران معلوم نیست، اما در روزهای اخیر این مورد یگانه نبوده است. مهاجران تاجیک در مسکو میگویند تفتیش و بازداشت در پایتخت روسیه نیز افزوده. حامی حقوق مهاجران محمد جان صابروف هم میگوید در روزهای اخیر چند خبر گرفت. حامی حقوق مهاجران محمد جان صابروف هم میگوید در روزهای اخیر چند خبر گرفت. و اینچنین در دیگر مسجد ها من فکر میکنم این همه این در او است که حاضر که وضعیت در خود روسیه هم قدر خوب نیست فقط کوشش میکنم که مهاجران را اخراج کنند و در جای اونها حاضر که وضعیت در خود روسیه هم قدر خوب نیست فقط کوشش میکنم که مهاجران را اخراج کنند و در جای اونها بگین اول صداشو پس بگین اول صدا چند تا میدون بعدو میانم میفهم مشکل چی است خلاص ببینین دوستای عزیز
مرحمت یک بار بمون. بس صدا ممکن است، بس مهم نیست، بس صدامون. یا ببینید حال این ملت، این ملت آوردیم به این حال که ببینید مثل تورمچیکا هستن که در ترمه هستن، کسایی که با جرم تجاوز، با جرم مواد مخدر، با جرم قتل، با جرم کشتار، با جرم دزدی، با جرم غارت میبرن زندانشون میکنن که در همین حالت دیگه دست و پشت سر و پشت سر و پایین سر کشولک میکنن از این اتاق زندان به اتاق زندان. ملت ما رو همین مهاجر کردین، همین غلام کردین شما. این همین قای ملت شما کردین در عرصه بین الملل. کسایی که ما رو میگن شما در خارج کشور میبرید ملت شرمنده میکنین، ایجاد از شرمندگی ملت است، ایجاد از به آبروی ملت، ایجاد از مردمی در بدر، ایجاد از مردمی بیچاره، ایجاد از مردمی غریب، مردمی که تازه به 18 نمی‌بینیم تاجیک است، همه جوانی 18 تا 25 ساله است. نسل جوان متخصص قوه اساسی این ملت آورین در مهاجرت در روسیه، شلیک استراتژی اونها شده خراشو و واسه نرمال، آخرش این عاشه در بدری غلامی. میخواتیم واسه وجالی مینه وجالی مینه وجالی پوجالی خوجالی گفت دیونه کردین. پیشوای ملت دیدین در مقابلی بود اینجا گاب زد، این نبودی ندیدین چی کم میکنه. اینا نگاه کنین حال این ملت ها ببینین، احوال این ملت ها ببینین به کجا آورده رسونده. ببین ببینین ملتی به صاحب، ملتی در بدر، ملتی دیگه نمیدونم که ما از این ملت چی بشماریم. جان با قربانی تو ای میهنی خونین کفنم. گفت علامه اقبال که برخیزی خواب، بزدل گفت فلانی است مخاطب نمانم. در بین همین ها افرادی بودن که حرفای ما برای اینا رب نداشت میگفتن. در بین همین ها جوانایی بودن که وقتی ما گپ میزدیم نسبت ما نفرت میکردن، بد میگفتن ای و خوینان و فروخته شدن، بزدل گفت فلانی است مخاطب نمانم. اون یکی در خونه طلا سر خود کرد فرو، دیگری گفت زنی خانه و فرزند دارم. این همون افرادی است که سیاست پلید، سیاست غلط، سیاست نامردانه رژیم اینا را غربت آورد، مهاجر آورد. همین منظره را چه بها میتین؟ هر جوانی که نباشین، هر انسانی که نباشین، تصور میکنین این ملت با این افکار، تاجیک است و ازبک است دیگه، هیچ از این دیگه ملت ها نیست، کم است. تاجیک ازبک، تاجیک ازبک. دامن کوه گرفت و دمی مرکب خیش رفت، از دست همه دامنو داشت دامنو. چه به هم میتینی قضیه را؟ من نمیتونم، من واقعا هر وقتی ببینید دستا پشتی بر یک ملت جنایتکار، یک ملت گناهکار، کی ما را به این روز آورد؟ اینجا سوال. کی ما را نامرد کرد، دستا خم، سرا خم کرد پیش این روز؟ کی ما را به این روز آورد؟ کی؟ من وای آنها حرکت‌های سیاسی گروه مخالف کی؟ انمی سیاست پدنلت و پلید رحمانوف، انمی سیاست خطا، سیاست نامردانه است، سیاست نوجوان مردای رژیم امروزه این ملت سرخم و دربدر و این میخه بیچاره و غریب آورد. ما نه آوردم یا ما نه آوردیم در عموم. هر کس خودش بشینه باید فکر بکنه، احساس بکنه که یک روز نه یک روز برای هر یک این ملت این حادثه میبیو، برای هر یک این ملت این بدبختی، این دربدری، این مشکلات میبیو. دیگر از این زیاد هر چی بگیم باز هم کم است. چی گویم میگه از گفتنم به چیزی که بگیم باز هم بالای خمو سنگ میزنم، ولی باز هم مقصد از گفتن ما میگذره میره.
مراد از مقصد از ما گفتن بود و گفتیم میگه حواله بر خدا کردیم رفتیم. ما هر چی که میبینیم مشکلات است، بدبختی است، درد است، ظلم است، برای شما میگیم که مردم اگر اینمی روز یک تاجیک سرخم میبینی دستا در پشت هیچ کاری نکرده در یک بینو کار میکنه، نمیدونم فیمیس میبینه بارش میکنه مثل جنایتکار مثل گناهکار چیکارش میکنه دستاش پشت سرش میکنه میبندش سرخم گویا چند کس تجاوز کرده بولی چند کس دیگه یک بیچاره میره 10-12 روز در کدام اتاق خواب میکنه تا میفهمه که نه یا کار میکنه خانم جواب شده. کی حالت آورد؟ سرخمی ملت از بالا است. خب زنگ دیگر